السلام علیکم دوستوں، آج تہاڈے واسطے ماشاءاللہ بکری لے آندی ہے بہت اعلیٰ کوالٹی دی۔ اکثر دوست فرمائش کردے ہیں کہ فوجی بھائی بکری لیاؤ جی چنگے ہائٹ کد دے چی ہوے تے خوبصورت بھی ہوے اور ڈبل ہڈی دے وچ ہوے۔ تے لو جناب، اے ڈبل ہڈی دے چی نے، خوبصورت ہی نے، تے کوئی چوگی یا دندی نے جناب، کھیری پاٹھی نے اور پہلے سوئے چے، تے بہت زبردست کوالٹی والی ہیں۔ اکثر دوست فرمائش کردے ہیں تے جناب آج تہاڈی فرمائش پوری کر دیتی ہے، تو بہت زبردست ماشاءاللہ چیز نے، پٹھ بھی ویکھ سکتے ہیں، بہت زبردست کوالٹی والی ماشاءاللہ دیتی نے، اور تو اور ماشاءاللہ بکری ویکھ رہے ہیں، مونی بکری نے، کوئی سنگ والی نہیں جناب۔ تو دودھ جڑا پیا ہے ڈیڑھ کلو پیا، دو ٹائم کا جڑا اپنے بچے نے پیوا سکتی ہے، ٹھیک ہے نا۔ اور پہلے صبح چ دوسرے صبح چ ماشاءاللہ ہور بھی حوانہ چڈا بناونا ہے، تو ریٹ بھی انشاءاللہ بالکل مناسب ہی نے پیا، صرف جناب کر رہے ہیں 30,000 روپیہ، پھر بھی انشاءاللہ پیار محبت ہو جاسی، یہ نہیں کہ 30,000 ریٹ لایا تو فکس ہو سی۔ تو ماشاءاللہ چنگے ہائٹ کر دے چی، چھوٹے ہائٹ کر دے چی، بالکل نہیں سمجھنا بھی میں بھائی دونوں پاس گل کر دے ماں۔ تو ماشاءاللہ چمکدار پشم ہے جنا، تو لو جناب حوانہ ہی ماشاءاللہ ویکھ رہے ہیں، کتنا پیارا ماشاءاللہ حوانہ اس بنایا پیا، اور پہلے سوچ تو کوئی کھار چھڑ نہیں مارا بھرا، 24 گھنٹے ہی ماشاءاللہ بچہ دودھ پی رہی ہے، تو بہت زبردست ماشاءاللہ چیز نے، تو ماشاءاللہ حوانہ چڈا بھی چنگا بھرواں ماشاءاللہ حوانہ چڈا اسو، تو ماشاءاللہ بہت کوالٹی والی چیز نے، اور ماشاءاللہ چنگی ویل چ اور بالکل چمکدار پشم، تو طوطا فیس چ، تو لمبے کان 16 تو 17 انچ، ماشاءاللہ کان لمبے، تو یہ ویکھو بالکل کھیری، کوئی چوگی یا چھگی نہیں جناب، پروف تمہیں دے رہے ہیں، تو یہ ماشاءاللہ پاٹھی سو بہت زبردست اور کوالٹی والی ماشاءاللہ چیز بھی تھی چیک کر رہے ہیں، اے پلس کوالٹی نے، کسی ہور سائڈ تو وزٹ کر سو جناب، تھوڈے کول 35-35 ہزار 38-38 ہزار روپیہ مانگ لے سن، اور بندے نو نال کھڑا کرنے کا مقصد یہ ہوتا ہے کہ تمہیں بھرا ہائٹ کردہ بھی پتہ لگے کتنے کا ہائٹ کردے، تو لا جناب اس نے چھڑ دیا، تمہیں پتہ لگے کہ اس کا بچہ ماشاءاللہ، تو بہت زبردست نے، کوالٹی والی نے، فائدے والی چیز نے، اور جو شوق پورا کرنا ہے ماشاءاللہ، شوق پورا کرنے لئی ماشاءاللہ چیز نے، جس بھائی چاہیے جناب سکرین تے نمبر چلتا پیا نے، اس سے رابطہ کرے، انشاءاللہ میں بار بار گل کر رہا کہ براواں کی قدر کر سا ہے، اور انشاءاللہ مناسب رائٹ لا لیسا ہے، اور چیز بھی اے پلس ہی نے، کوئی کمی نہیں جناب۔ تو ساڈے فارم دا وزٹ کرنا، تو ساڈا فارم ہے لٹن شہر ضلع ویاڑی، لٹن مین اڈے تے، UBL بینک تے، PSO پمپ دے سامنے جناب، تسی آ کے بھی جانور لے جا سکتے ہو، تو بہت زبردست نے چیز، لو جناب ٹور کے تو وکھا رہے ہیں، کوئی لنگڑی لنگڑی نہیں ماشاءاللہ، صحت مند نے، ڈبل ہڈی دے وچ نے، تے کوالٹی والی ماشاءاللہ ویکھ رہے ہیں، چارہ وغیرہ کھا رہی، تو پھر ماشاءاللہ بچوں کا دودھ پی رہے بھی چیک کر سکتے ہیں، تو بہت ماشاءاللہ خوبصورت بچہ ہی نے پیا، بچہ ہی ماشاءاللہ چیک کرو، چھلانگا ماردا، کوئی جنا بیمار نہیں ماشاءاللہ، تندرستی نے، صحت مند نے، اور جس بھائی نے چاہیے جناب، میں بار بار گل کر رہے، سکرین تے نمبر چلتا پیا، واٹس ایپ بھی تسی آ سکتے ہو، اوکے جناب، السلام علیکم۔